السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين، ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم: كنت أخشى العذاب الليل والنهار حتى جاءني جبرائيل بسورة قل هو الله أحد، فعلمت أن الله لا يعذب أمتي بعد نزولها، فإنها نسبة الله عز وجل، فمن تعاهد قراءتها بعد كل صلاة تناثر البر من السماء على مفرق رأسه. بحث په شروع په دونو تذکر چې بخشیو امستریمون سا گنده شویش مالا چون چې په هر حال تلخ کلامی دنه واقع سونست دوسه چو یم کم سونست بینم پیش از ده یا چوس باید بی نظام په تحت تنگ آمد رود وانا دو مسون آرنه یا مشکل بین گب تو دوسه تقریبا یا چو چھت به حساب سو بینم وانا دولا مطلع الحمدلله دوسه یو ترتیب چی جب بنا سختی ده بیانا دوسه سوره چند سی پیلو خمد گامل ترتیب چی کتونه نیوتی نمینجو آرامی کتونه مثلا دوسه اول چیک ده و چیک چت انگوانه چو ستوره بود گار مطلع ما جو بیان مطالع مشکل بود وانا انشاءالله دو تا گنده بحرال هم اشفیزه سا کوسی دنگایی ده واسط با وانا ما سازس اگر مطخانی اگر یام کوله خواتا بینده کوئی کما جرمانه تمت یعنی گواه بواه چیون چازه وانا چلو تکو بیٹیم چلا اون پوتا اشفیزه کوری شخمت اینمینجو متا صبح نه اتا دا ټیم په مینټ پسانه صبح دا یتا 9 بجې من منجو 9 بجې من اتا دا ټیم مینټ یو ټیم په ویني او سه د هوبس چیک د چو ګامز ستیپ سه یو درت په هغه مثلا شوږي سوملا شو ګامز تی وسه چم اصلا جواب سوچ میں جے کہ پمجو تو بهرحال دو تا دی چون دتنا متا تلخ کلامی بده کنه چیک چی پاردا چته تنا مالا مکوا کړي نو یا چیزره یا لا مکوا کړي یا چیزره دغنا جو ګاما ګاګ کا فولو مسلمون درمیان دی څو تلخ کلامی کو دوله یتا خوشال چازه الحمدلله سیک پیچالو ہے میں جوده گار سمت میں جا کے تھپ تام چل بنده غدا سی دو ما بس ان شاء الله خدای کا امید جاسه وانا دون سوس دهون یا مطالب بار بار ده میام لا یتا مسلمان خصوصا چون چی صبر بسه ده بسه دو وانا ان شاء الله گامه مشکلات کا حل ہوئی وانا متی بحث پوین پا یا جو احتضار یا جانکنی وقت متی استوک فیو ما یپی وقت چی مشکل وقت چی کینسو بنده معصومی کسل پو یتی خدمت الله نقل سون که انسانی پری وقت سومیت لیگن تق تق دبینه گامه تق تق وقت بچین زون انسانی استروک فی ما یپی وقت آده تق تق وقت بلا مثلا سی علاج چی یوت زبانه دوست نیپید با علاج چونمس ذکر سوست معصومی کسل مطابق دبینه نیست بگنده یتی خدمت الله عرض بس دریخ سومی سی علاج بچین زبانه تلاوت قرآن لو مثلا سی هر پیغمبر الله قرآن چی صفحه چی یا سوره چی کم سے کم الحمد سوره قرآن میون کن جو زس نارنه دوی ثواب کو زبانه پیغمبر حقو سے کسل بیمونه مالا سنگی دی عذابی شدینا مال لیگینا جخمین یدبا دبخل جبرائیل امین سوره قل هو الله کو پورے نازل سو سوره قل هو الله کو چیز وانا خدای ماتی دوسے شناختی کارت چیو ماتا فلانی ابن فلان یا جو محلہ فلان علاقہ فلان سے قل هو الله کو خدای شناختی کارت کو انو خدای یعنی قل هو الله احد خدا چی پاری الله السماء ورسول یا سوره دین من جو لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد دی خدای صفات من گاما یا بینو بیان سوسیو دی سورو پر جبرائیل امین شخص فعلمت ان الله لا يعذب امتي بعد نزولها دی ہمارا استخلاصون کہ دی سورو نازل سو بھی بالا نی امتی کا یا خدا سے عذاب سی مبیجی جاز ہے بنا دی سورونی تلاوت کو 70,000 فرشتہ کے جنازین شامل سو سے پیغمبر فقو قام سے کل جنازہ تشیع جنازہ بس غسل من کوری آبا کو کفن لسکونس فانگ قبر حبس فانگ سنیازون کس
ده شخص په لا دي مقام په چی وسه ته پینځونه کو دوب شیک لا شیک سوره قل والله تلاوت به پینځو ولې دیو چین څوک ځونه قران تلاوت بیا یو پوسمتی چې زر الله عذاب قبرنا یا ماتی استروف یو مې په وقته تقطع ده وخت کنو دونګه عمل لسینو منا لا يعذب امتي بعد نزولها جاز فانها نسبه الله عز وجل دي خدای طرف لا نسبه قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد خیر تدیق بحث طولانی اما مفهوم په یو ان تعالی قران تلاوت بندوق ناره دیو سحسکه اتی دی تق وقت کنه آسان باید اسباب الله نیسره سی وجیره سی چیز پچین زونه محبت اهل بیت محبت اهل بیت بسا حسکه اتی دی تق وقت کنه لسنو می روایت یو ده روایت پچین زونه امام محمد باقر علیه الصلاة والسلام تقوسی امام زین العابدین کلی اپچونی کنا بوونی کنا اور کلی اپچونی پیغمبر کنا دی روایت پر نقل بسه چی بسه زونه قال رسول الله صلی الله علیه و آله وسلم حب اهل بیتی نافع فی 7 مواطن نی اهل بیت محبت کو کتالا ملصف دنلا یا سا روایت نیوت ملصف گیلا لسنو میں دیوین تق مال سوچن زونه دی ملصف دن پستی سے نافع في 7 مواطن أهوالهن عظيمة عند الوفاء دیوین تق وقت پستی زونه متی ستوف یو بیت وقت وی دو انسانی فلی چھو لیکن خطرناک سخت وقت چکی دی وقت اللہ تعالی محبت اہل بیت پلا سینو ملو دو چازر بنا ماتی ستروف یو بی وقت ماتی تعالی یوری فرقوینسا یو مؤمن کنی کونی ستروف یو بی وقت یا کتاق دکھے دیکھا اہل بیت کنو من پنجتن شخصن یو زره یو چوک زره چنگا تعالی کو سجوده ستروف یو بی وقت اہل بیت ادھار حاضر گلو تاب محبت اہل بیت کو نورانی شکل چکے نو ملو دن نورانی شکل نو تا متا دے پریشان حال نیت پہ وخلا متا ستر لولے گی دی پریشانی وقت پہ نکھام سوین زر بنا کو زرت کریس نی یت پہ پی محبت کو اہل بیت محبت کو اننا درینگا کری ختم اللہ و پی نیسے سی مال سو جو و فی القبر نو محبت اہل بیت ہو yang mata cik farso pait wakhla de wakhla yang mata la munis और mata la kam kharchik ahli bait athari atis ningi yot pait ya muhabbat ko lekin nurani shakl chinu mata la shoba bes shakhs wa inda an-nushur ta mata hashr nashri farisam wakhla de wakhla sa ahli bait athari muhabbat ko min wa inda al-kitab ta hisab kitabi wakhla wa inda al-hisab wa inda al-mizan wa inda as-sirat haske sirat zambala biu bi wakhla sa اہل بیت اطہاری محبت کو نارن کو بجلی حساب کدے حساب کو تیز گا صراط زنبلا کو پیومی وعند المیزان تامتی عمل سکار ویت واخلادات رکالین و عمل کن سکار بنا اہل بیت اطہاری محبت کو وسی چیزر اللہ متی نامہ اعمال پہ ثواب کو یعنی دب کو دو چاز ہے بنا اہل بیت اطہاری محبت کو وسی متی نامہ اعمال کہتے ہیں چیزر اللہ ثواب کن گاما تھل چپیت پہ یا وہ فرزرت ولای عصمت کا جو صلہ ہے وہ 7 جگہوں پر تجھے ملے گا جسے نبی کے زبان اطہر سے ہم فقیروں نے بھی سنا ہے وہ مرحلہ جان کنی کا عالم قبر کی وحشت حشر کا میدان کتاب اعمال صراط و میزان حساب فرشتوں نے بھی لیا ہے دی ملصب دون پہ کا اہل بیت اطہار محبت کو مطالعہ لسینو لہذا سنین کنین اہل بیت اطہار محبت کو نارنا باقی تمام برائی گاما حتی سنین نبی عمر کو سپین چازے ہونا سنی پو صاف سو سے بیتنا محبت اہل بیت اللہ ملصبی تو بیت پہ دو چار چینہ چوخچی کین زیلے وانا دو مطانگ یا برس چی گئے دو یانگی حونا رواق اس کا یمبو چک دک مالا می گوئی یا حو دک پر گوس یا رواق کو دک پر گوس تا رواق کو جاپ پن دارنا حو کیوں سے تابر گوس پن دی حساب کو انگاتی سنک کنین اگر اہل بیت اطہار محبت یود نارنا چک چک لیت پی کدورتنا یا بغضنا حسدنا تکبرنا غرورنا دی چیزات منگامی شتنا سنک کن صاف بار گوس پن مت نارنا محبت اہل بیت لدیوینو ملسا میگو آیت پی نبی کھرا کسال بیوں پیغمبر فقو سے چکا سال بیوں زوانا قال رسول الله لعلي
ما ثبت حبك في قلب امرئ مؤمن فزلت به قدمه على الصراط إلا ثبت له قدم حتى أدخله الله بحبك الجنة يا أمير المؤمنين. یعنی محبت کو اگر سوچی اس لیے نہیں ہونا ہس کو سرالا دوا ده صاحب کو سرات زنبل کو شومن کی بهشت کو چیز اللہ داخل ہوئے من کو دی روایت میں چیز بھی ہے بنا پیغمبر کی اپوس کا من اراد التوکل علی الله يحب اهل بيتي ومن اراد ان ينجو من عذاب القبر فليحب اهل بيتي ومن اراد الحكمة فليحب اهل بيتي ومن أراد دخول الجنة بغير حساب فليحب أهل بيتي فوالله ما أحبهم أحد إلا ربح في الدنيا والآخرة. پیغمبر فی اپوسیچ کسر بیمونت که تعالی چی گه نرور گوشت نارنا اهل بیت اطهار محبت کوئن گه وخلا زیبنا نام وخلا التوکل علی اللہ خدای که تاسی توکل کو بینا محبت اهل بیت کس نہیں کیوں سے توکل بی تاکہ تعالی حکمت چی علم و حکمت چی اگر گسن نسا اہل بیت اطہاری محبت کو کتاب سے سوسیسنگ انو پیدا بیس تا اگر حساب کتاب مت پا کتاب جنت انو داخل کو اچھلتنا دو اخلصنگی اہل بیتی محبت کو کتاب انو پیدا بیس سوچی سی عذاب قبر شدین کلا رہائی چلنا دو اخلصنگی اہل بیتی محبت کو کتاب سوسیسنگ انو پیدا بیس دی بالا کسر میں خدا شبجی بخدا قسم یعنی نی اہل بیت لا سوچی سی محبت جخ مارے خود چین دنیا ہی سکو کامیابی اور آخرت ہی سے کامیابی تا سوچی کلا اگر اہل بیت اطہاری محبت فیسنگی نظر چک محبت مت نارنا فی بس پایت پی نیکی گاما دے وقت دوں گاما چین فضولی چازر والگارا مایا گامی اسنگ کنین محبت اہل بیت یوت لیکن یوں یہاں سے مزید سکت چکے اللہ اہل بیت